جیوز گوادر ءِ ہمک ماہی لبزانکی ءُ زانشتی مراگش 1 اکتوبر ءِ بیگہ ءِ ادار 5 ءَ ماں جیوز گوادر ءِ کارگس ءَ چو ہمک ماہانی وڑا برجم دارگ بوت۔ اے لبزانکی ءُ زانشتی مجلس بلوچی زبان ءُ لبزانک ءِ نامیگیں لبزانت ءُ شاعر نمیرانیں واجہ مبارک قاضی ءِ نام ءَ ندر ات۔ مراگش دو بہرانی تہا ات۔ بنداتی بہر ردانکی بہر ات کہ اودا ردانک نویساں وتی سیاہگ ءُ ساچشت دیوان ءَ ونت انت ءُ دومی بہر لچہی بہر ات کہ اودا شاعراں وتی شعر ءُ لچہ درشان اتنت۔ ردانکی بہر ءَ رفیق زاہد ءَ وتی رجانک کتگیں نبشتانک کہ آئی ءِ سرحال ات ماں شال ءَ کچلاک ونت۔ دومی بہر لچہی بہر ات کہ اے بہر ءِ تہا لچہ کاراں وتی لچہ دیوان ءَ ندر کت انت۔ لچہ کارانی نامانی لڑ چو اے وڑا انت: اسلام اسرار، اکرم راز، ظاہر زانت، سمین زیب، شبیر شاکر، شامیر دیدگ، درہ خان، عالم سیف، حنیف گلزار، امداد کلمتی، اسماعیل منتظر، حفیظ مہر۔ گوں ہمے شاعراں لچہی بہر ہمدا چہ آسر بوت۔ مجلس ءِ مہمان ہاس بلوچی تامرانی ازمکار شاہنواز شاہ ات۔ آئی ءَ وتی ازمی سفر ءِ تجرباتاں درانگاز کنان ءَ درائینت۔ جیوز ءِ وجود گوادر ءَ بلوچی زبان ءُ لبزانک ءُ چاگرد ءَ یک بے دروریں ٹیکی یے۔ ءُ آئی ءَ جیوز ءِ اے زانشتی ءُ لبزانکی مجلسانی ستا کنان ءَ گوشت، جیوز گوادر ءِ اے جہد پہ آؤکیں پدریچ ءَ رژنائیں بانداتے ءِ شون ءَ دنت کہ اے رنگیں بنجلاں چہ کردار سازی، ذہن سازی ءُ زانشتی اے رنگیں سر ءُ پر ادارہانی زندگ بئیگ ءِ مانزمانی ءَ کن انت۔ ہمے گپاں واجہ ءَ چہ دیوان ءَ موکل لوٹ ات۔ دیوان ءِ پاگواجہ جیوز گوادر ءِ سرشونیں کارست واجہ رمضان جامی ات۔ واجہ ءَ دیوان ءَ آؤکیں توامیں مہمان ءُ نبشتہ کارانی منت زرت انت ءُ ہمے امیت داشت کہ پہ زبان ءُ لبزانک ءِ دیمروئی ءَ آؤکیں ماہ ءَ شما گوں ما ہمے رنگ ءَ ہوار بئیت ءُ ہمے داب ءَ گوں ما ہمکوپگ بئیت۔ دیوان ءِ جارچین واجہ عارف نور ات۔ واجہ عارف نور ءَ دیوان ءَ آؤکیں کلیں مہمانانی منت زرت انت، گوں ہمے گپاں مراگش ءِ ہلاسی ءِ جار جت۔